السلام علیکم، میں سلیم سرمد تے تساں ݙیہدے پئے سلیم سرمد یوٹیوب چینل۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے؟ اچھا، تہاکوں جیویں پتہ ہے، جیویں تساں ݙیہدے پئے ہو، کݨک دی جیڑھی فصل ہے، اوندی کٹائی، اوندی ٻدھائی، اے سلسلہ شروع ہے۔ تے کسان وغیرہ جیڑھے ہن، او اپݨی فصل کٹھی پئے کریندن، کٹویندے پئن۔ بارشیں تھوڑا ڈسٹرب کیتے۔ رفیق، کیا حال ہن؟ ٹھیک ہی، خیر ہے۔ اچھا، اتھاں پل 13 دے اتے اڄ ہک تاں جمعے دا ݙینہوار ہے، منڈی وی ہے، تہاکوں منڈی دا راؤنڈ وی لویندے ہیں، منڈی وی ݙکھیندے ہیں۔ تے ول جیڑھیاں لیبراں آیاں کھڑیاں ہن، ٻاہر توں لیبراں آندیاں ہن۔ تے یعنی بلوچستان توں کھتراں لوگ اپݨا تھریشر آنیندن، مقامی لوگیں دا وی ہوندن۔ اتھاں ول لیبر ہے نا جیڑھی اکثر او پہاڑ توں آندی ہے، کوہ سلیمان دے سلسلے توں، راجن پور دے پہاڑ توں، ڈی جی خان دے پہاڑ توں، اور کھرل بزدار توں، بلوچستان توں، اتھوں اے لیبر آندی ہے۔ تے اتھوں آ کے اے لوگ تھریشریں تے کم کریندن، مزدوری کریندن، کݨک کٹیندے وی ہن، ٻدھیندے وی ہن، اے ہمہ قسمی مزدوری کریندن۔ تے پل 13 تے ڄلدے ہیں، ݙیہدے ہیں منڈی کیویں ہے۔ تے اڄ جیڑھے نا تہاکوں پل 13 دا راؤنڈ لویندے ہیں۔ اچھا، جیویں تساں ݙیہدے پئے وے، اڄ جیڑھا تاں جمعے دا ݙینہوار ہے، پل تے منڈی ہوندی ہے، لیکن اڄ منڈی کائنی۔ جیڑھا نا نہ ہووݨ دے برابر ہے۔ اتھاں شور ہے، اتھے ڄلدے ہیں۔ اچھا، تساں جیویں اڄ ݙیہدے پئے وے، اڄ پل 13 دے اتے او منڈی دی رونق کائنی جیویں پہلے ہوندی ہئی، پہلے جمعے تے جیویں ہوندی ہئی۔ رمضان دے وچ خاص کر فرسٹ ٹائم جیڑھا نا او رونق نہیں ہوندی شہر بازار دی۔ تے بہرحال تہاکوں مختصر جیہا منظر ݙکھیندے۔ چاچا جلیبیاں ٻیٹھا بݨیندے، انہاں نال ڳالھ کروں۔ السلام علیکم چاچا، کیا حال ہے چاچا؟ شکر ہے اللہ کا۔ ٹھیک ہی، خیر ہے۔ اڄ بڑیاں سوہݨیاں جلیبیاں بݨائی ٻیٹھیں گودا۔ ہاں، ذرا زور دا حلوا، زور دا، زور دا حلوا دا۔ اے کیا ہے؟ کیا حال ہے دا؟ ٹھیک ہے دا؟ خوش باڑی تکڑے۔ ادا جلیبیاں کوں ٹھہا رکھی ویرا ہے۔ کیویں؟ ہاں دا، ہاں، ہاں۔ گودا کیویں کلو لئی پئی جلیبی؟ 400۔ 400۔ ٹھیک ہے، پٹھاݨی؟ الا یار، شرم نہ کر۔ میکوں کیا پتہ یار۔ اے ارے ٹھیک ہے، سیفٹی، سیفٹی خیر ہے۔ میکوں کوئی پتہ نہیں لڳا۔ ٹھیک ہے، کون تھی نہیں؟ میں کھوسہ۔ کھوسہ؟ جی ہاں۔ اچھا، اے کتنے دی ہے؟ اے 12 دی۔ 12 دی؟ جی ہاں۔ اچھا۔ اڄ منڈی مٹھی ہے، کیا ہے؟ ہاں، منڈی مٹھی۔ کیا وجہ؟ ماہ رمضان دی وجہ یا کݨکیں دی وجہ ہے؟ ماہ رمضان دی وجہ ہے۔ ہاں، خیر ہے۔ ٹھیک ہے، خیر ہے۔ کیڑے ڳئے؟ نظر کیڑے ڳئے؟ نظر چاٹے ڳئے۔ ہیں؟ تساں کیا پتہ کریندو؟ چکر ودا لیندو۔ توں اوڑے ریڑھی کر میں نہ پیا۔ ادا کیا حال ہے نا؟ ٹھیک ہے، خیر ہے۔ الحمدللہ، اللہ دا کرم ہے، خیر ہے۔ ٹھیک ہے، باڑی تکڑا ہی۔ مولوی کیڑے ڳئے؟ مولوی ادا گھر ڳیا، ونڄ چکر لاواں۔ کیا وجہ؟ او بس ماہ رمضان ہے، چکر لاواں والا عید ہے، پتہ نہیں کیا تھی۔ اچھا، اچھا۔ ادا اے کیا دی لیلا ہے؟ کیا دی لیلا ہے؟ کتنے دا ہے؟ 20 منگدے پیو۔ آکھے چوکھے نے؟ 16، 17۔ ادا کیا حال ہے؟ واہ دا۔ ٹھیک ہو، خیریت ہے؟ ٹھیک ہے، تکڑا ہے۔ ہݨ اڄ جو حال منڈی دا کیویں ہے؟ اڄ مٹھا ہے۔ ماہ رمضان دی وجہ ہے، کوئی ٻی وجہ ہے؟ کوئی پتہ نہیں۔ ادا؟ ہاں، اے جوان دی ڳالھ ٹھیک ہے۔ پیسہ کائنی، بھلا کجھ حالات کوئی نہیں، ہاں۔ رڑ فصل دا سیزن ہے۔ ہاں۔ ادا نیاز مند، کیا حال ہے جام صاحب؟ ٹھیک ہے، خیر ہے۔ ہاں، کیا کرنا، کیا فوٹو نہیں ہوتا، کیا پچھنی، پچھدا ہے کسے؟ ہاں، کیا پچھاں ݙس؟ خبر ہے توں پچھ، جیسے پچھ۔ مہنگائی ہے کائنی؟ مہنگائی تو برباد کیتے، ہݨ ڳالھ ہی سݨیا ہی نہیں، شہباز شریف جانے سارے بینک والے ہتھ پیر بند کیتے۔ اچھا۔ اے اساں کتھوں لیسوں؟ اچھا۔ کجھ نہیں بݨدا۔ اے ملک ڳئے سمجھو خانہ جنگی، خانہ جنگی۔ مفت آٹا چلیندا پئے۔ ہیں؟ او مفت آٹا چلیندا پئے۔ ووٹ چلاوے پیا۔ ووٹ ݙیسن میری لوگ۔ کجھ نہیں بݨدا۔ ووٹ ملسن۔ کجھ نہیں بݨدا۔ اے غلطی کنے غلطی کرنا تے۔ ایویں نا۔ غلطی کنے غلطی۔ اے آڑھتاں ہن، اڄ کل بڑا رش ہے، بڑا سیزن ہے۔ اے جوان میکوں ویڈیو نہیں بݨاوݨ ݙیندا۔ کیڑھا جوان؟ ایہو جوان۔ ہیں؟ کیا حال ہے؟ السلام علیکم۔ ادا کیا حال ہے جوانا؟ ٹھیک ہی، خیریت ہے؟ ادا اے منظور ساحل ہجباݨی بلوچ ہے، محبتیں دے رنگ the channel ہے۔ ساݙے چینل دی پارت ݙے چھوڑ نا سنگت۔ میں ݙسیندا پیا دا، محبتیں دے رنگ کوں سبسکرائب کریسو، واچ وی کریسو، لائک we کریسو۔ اے مجاہد خان وڈاݨی ہے، وپاری ہے بابا، وݙا جوان ہے۔ ٻیا ٹھیک ہو؟ الحمدللہ۔ خیر ہے۔ اللہ دا میں جلدا پیا۔ ٹھیک۔ اے ہے چݨا۔ اے چݨے دی جیڑھی فصل ہے، مارکیٹ وچ آ ڳئی ہے۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر ہے؟ الحمدللہ خیر ہے۔ سݨا، کیا ریٹ ہے چݨے دا؟ چݨا والا 14,000، 14,500۔ اچھا۔ بوری 100 کلو دی؟ 100 کلو۔ کݨک کیویں ہے؟ کݨک 9500، 9700 تک ہے۔ اچھا، سرم؟ سرم 8000 تک ہے۔ اچھا۔ السلام علیکم بابا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر ہے؟ ایکوں چھاݨا لئی پیو؟ اچھا، واہ بھئی واہ، واہ بھئی واہ، ہمت ہے، ہمت ہے۔ اے کہیں دی ہے سر؟ ندیم دی ہے؟ ادا السلام علیکم ندیم خان۔ السلام علیکم بھائی جان، سلیم خان، خیریت ہے؟ کیا حال ہے؟ ادا ٹھیک ہو؟ خیریت ہے؟ کرم ہے، خیر ہے، شکر ہے۔ توں ٹھیک ہے بھرا؟ الحمدللہ، خیر ہے، خوش باڑی، تکڑے بھرا۔ اللہ دا کرم ہے۔ بہت تہاݙی خوشی ہے۔ مہربانی ہے، ویڈیو دے بݨے نوں۔ ماشاءاللہ۔ اے پل 13 دی تاں کہ جیڑھے آڑھتاں ہن، دکاناں ہن، اے فصلاں جیویں جیویں آیاں پئن، کݨک یا چݨا، سرم او ݙکھیندے وتوں دوست۔ چلو ماشاءاللہ۔ کوئی حکم فرما بھائی۔ مہربانی، بچے تیرے جی۔ ندیم خان ساݙا دوست، ایندا آڑھت ہے۔ اچھے نرخ ریٹ ہوندن۔ نیاز مند۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہے، ویڈیو بݨاؤں تیݙی؟ ہیں؟ ویڈیو بݨا تے ساݙی کیا کرنی؟ بھائی ݙیکھسن غیر ملک والے۔ عتیق کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے؟ کیا حال ہے؟ خیریت ہے، ٹھیک ہے، خوش۔ ٹھیک ہے، خیر ہے، خوش ہے، الحمدللہ۔ ݙاݙا کیا حال ہے؟ ٹھیک ہے ݙاݙا، خیر ہے۔ ادا حال ہے؟ خیر خیریت۔ سیزن ٹھیک ہے؟ ٹھیک ہے، الحمدللہ، اللہ دا شکر ہے۔ مہنگائی ہے ایں دفعہ۔ مہنگائی تے ہاں، مہنگائی تے۔ مہنگائی بغیر کم کوئی۔ اچھا۔ اے جوان سارا چݨا گھدی پئے۔ اڄ جمعے منڈی دا پل 13 دا، اڄ منڈی تاں برائے نام ہے، جانور بالکل مختصر ہن، انتہائی قلیل ہن۔ ویڈیو ہی۔ جی ہاں۔ لوگ مختصر جیہاں وزٹ کرائے سے، پل 13 دا جیڑھا آڑھتاں ہن، او ݙکھائن سے کہ اتھاں کیڑھیاں کیڑھیاں جنساں آیاں پن، کݨک آئی پئی ہے، سرم آئی پئی ہے، چݨا آیا پئے۔ تے باقی اڄ دا اے مختصر ولاگ ہی ہوا۔ تے ساݙے نال رہسو، چینل کوں اگر ایں ٹائم تک سبسکرائب کائنی کیتا تاں سبسکرائب کر گھنو تے فیس بک پیج کوں فالو کر گھنو۔ تے ملدے ہیں انشاءاللہ ول نیکسٹ ویڈیو دے وچ۔ اللہ حافظ۔